خضدار ءَ سنی دمگ ءِ مردماں لوگ ءِ سرا ارش ءُ جنکے چکے آوار جنگ ءِ ہلاپ۔ دمگ ءِ مردماں ہمک وڑیں ٹریفک ءِ واستہ دگ بند کتگ۔ زھرشانی کنوکاں گوشتگ کہ داں وھدے ارش کنوک دزگیر کنگ نہ باں، دگ پچ کنگ نہ بیت۔ خاران ءَ دو براتانی آوار جنگ ءِ ہلاپ آئینی کہول ءِ مردمانی ریڈ زون خاران ءَ نندانک برجاہیں۔ آہانی آوار جنگ ءِ ہلاپ شہر ءَ دربندیں ہڑتال ہم کنگ بیتگ۔ زھرشانی کنوکاں لوٹ کتگ مبارک ءُ علی سیاہ پاد بازیاب کنگ بہ باں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ڈپٹی اسپیکر غزالہ گل ءِ سروکی ءَ بندات بیتگ۔ دیوان ءَ اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری ءَ حکومت ءِ کرد ءِ سرا ایراد گپتگ۔ گوشتگ یک سال گوزگا ابید ہاؤس آف اولڈ ءِ کارکردگی ءِ سرا دیوان نہ بیتگ ءُ جھالاوان میڈیکل کالج ءِ رپورٹ 3 ماہ ءَ چہ دیما نیتکگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ اصغر ترین ءَ گوشتگ، کمے روچ ساری ءَ لیویز اہلکارانی شہادت ءِ بژنی ویل پیش اتکگ۔ لیویز حکام ءَ اے نہ بیتگ کہ اہلکار اے دگہ صوبہ ءَ چو شتگاں، اے ویل ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ ضلع ءِ امن ءُ ایمنی ءِ جیڑہ ایں۔ پاک افغان سیمسری شہر چمن ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی، تخریب کاری ءِ منصوبہ بے سوب جوڑ کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز بنشون ءِ ردا چمن ءِ دمگ گلدار باغیچہ سیکیورٹی فورسز ءُ حساس ادارہانی کاروائی، کالعدم تنظیم ءِ بنجل ءَ چہ مزنیں کچ ءَ سلاہ دزگپتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سیکیورٹی فورسز ءِ توصیف کنان ءَ گوشتگ، چمن ءَ سیکیورٹی فورسز ءِ بروقت کاروائی قابل تحسین ایں۔ عوام ءِ رکھگ ءِ واستہ فورسز ءِ کرد ستا کرزی، امن برجاہ دارگ ءِ واستہ سیکیورٹی ادارہانی قربانی ہچبر رائیگاں نہ باں۔ سوراب ءِ پد منتگیں دمگ بلوزئی جوری مروچی ہم زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر ایں۔ مہلوک ءَ گوشتگ کہ مئے دمگ ءَ وانگ ءُ زانگ ءَ ہوار ہچ وڑیں آسراتی نیست، چرشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ ایس ایچ او بیلہ عطا اللہ جاموٹ ءِ مبینہ زوراکی ءِ ہلاپ سیاسی ءُ چاگردی رہشوناں پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ایس ایچ او بیلہ ءِ واک ءُ اختیار ناجائز کارمرز کنگ ءَ ایں ءُ قبضہ مافیا ءِ پشت پناہی کنگ ءَ ایں۔ آہاں گوشتگ زمینانی سرا قبضہ ءِ کوشست ءَ مردماں ابید جواز دزگیر کنان ءَ آہاں چہ زر دزگیری۔ بلوچستان ءِ موسم سارت ءُ ہشک بیت، جبکہ درجہ حرارت -6 ڈگری سینٹی گریڈ داں جھل شت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ ءِ گیشتر دمگاں موسم سارت ءُ ہشک بیت، جبکہ شمالی ضلعاں موسم گیش سارت بیت۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -4، قلات ءَ -6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ اوستہ محمد گنداخہ تھانہ ءِ سیمسرا ڈنگاں عبدالحمید ءَ چہ موٹر سائیکل پچ گرگ ءِ کوشست کتگ، اے نیام ءَ مزاحمت ءِ سرا مردم ٹپی بیتگ۔ گنداخہ تھانہ ءِ سیمسرا سیراو ءِ جاہ ءَ ناشناسیں ڈنگاں عبدالحمید ءَ چہ موٹر سائیکل پچ گرگ ءِ کوشست کتگ۔ مزاحمت ءِ سرا ڈنگاں تیرگواری کتگ ءُ مردم ٹپی کتگ، چشکہ ڈنگاں موٹر سائیکل زرتگ ءُ تتکگ۔ نواب شاہ رمضان المبارک ءِ نزیک بوگ ءَ گوں گران نہادی آزمان ءَ سر بیتگ۔ مہلوک ءِ گوشگ ءَ وردنی چیزانی نہاد ءَ یک رندے پدا گیشی اتکگ۔ دنیا ءِ دگہ ملکاں رمضان ءَ مہلوک ءَ ریلیف رسی، بلے ادا گران نہادی گیش بیت۔ شہداد کوٹ سول اسپتال ءِ ایم ایس ءِ زوراکی رشوت ءِ ہلاپ دمگ ءِ مردم گوستگیں بازیں روچاں نندانک ءَ نشتگاں ءُ زہرشانی درشان کنگ ءَ آں۔ زہرشانی کنوکاں گوشتگ، مارا 2 ہپتگ ءَ گیشی اسپتال ءِ ایم ایس ءِ ہلاپ زہرشانی کنگ ءَ، بلے کسی ءِ گوشاں مورے نہ وارت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عوامی گواجن ءَ تاوان دیوکیں ادارہاں گیش تاوان ءِ اجازت دیگ نہ بیت۔ پاکستان ءِ دیمروی ءِ واستہ درستاں ہوری ءَ کار کنگ لوٹیت۔ ملکی ادارہانی نجکاری حکومت ءِ اڑان پاکستان ءِ گام ءِ بارے۔ حکومت ءِ کار بیپاری کنگ نہ انت، بیپاری چست ءُ ایرانی واستہ پالیسی جوڑ کنگ انت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ گوشگ انت کہ معاشی پڑ ءَ مارا سوبمندی رسا، معاشی پڑ ءَ بنکی اصلاحات ءِ سرا عمل کنگ ءَ انت، رائٹ سائزنگ پالیسی ءِ درچ ءَ بازیں وزارت دومی ءَ ہوار کتگ انت، ٹیکس دائرہ کار گیش کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی خان ءَ گوشتگ کہ ما فلسطینیانی واہش ءِ ردا دو ریاستی گیش ءُ گیواری ءِ پلہ مرزی کنیں۔ پاکستان ءِ فلسطین ءِ درگت ءَ پوزیشن واضح۔ پاکستان فلسطین ءِ مہلوک ءِ ہم کوپگ ءَ، فلسطین ءِ حق ءِ خودداریت ءِ جہد ءِ پلہ مرزی ءَ برجاہ داری۔ صدر زرداری ءِ بیجنگ ءَ چینی صدر شی جن پنگ ءُ چینی مزن وزیر لی جیانگ ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ بیجنگ ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ مفاہمت ءِ یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ سیمنٹ ءِ پیداوار، قابل تجدید توانائی، کوئلہ، گیسیفیکیشن ہوار ہاسیں معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ مفاہمت ءِ یادداشت ءِ ہمگرنچی جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ءَ گوشگ بوتگ کہ چین پاکستان ءِ مھکمی، دیمروی ءُ وشھالی ءِ پلہ مرزی کنت۔ سی پیک اپ گریڈ کنان ءَ جوانیں ترقیاتی راہداری جوڑ کنگ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چینی مزن وزیر لی چیانگ ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں دو نیمگی کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ ءُ دو نیمگی سیادی ءِ جتائیں پڑ ءَ ہیال ءُ لیکہ ہم درشان کتگ۔ گند ءُ نند ءَ پاک چین اقتصادی راہداری ءِ دومی مرحلہ ءِ سرا ہم گپ بیتگ۔ توانائی، سائنس ءُ ٹیکنالوجی، انفراسٹرکچر ءُ زرعی پڑ ءَ تعاون ءُ بیپاری برادری ءِ روابط گیش کنگ ءِ سرا ہم گپ بیتگ۔ پاکستان ءُ چین ءَ انٹیلیجنس شیئرنگ ءُ سیمسری فورسز ءَ محفوظ جوڑ کنگ ءِ واستہ کمک ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ چینی صدر شی جن پنگ ءِ اشائی ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءُ چینی صدر ءِ نیام ءَ ہاسیں موضوعانی سرا گپ ہال بیتگ۔ اے نیام ءَ محسن نقوی ءَ چینی صدر ءَ چینی شہریانی سیکیورٹی ءُ ناشرکاری ہلاپ جتا جتائیں زرتگیں گامگیجانی بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی پاکستان ءِ واستہ یک مزنیں ہترہ جوڑ بیتگ، مارا گرین پاکستان ءِ نیمگ ءَ روگ کپی، ما دیری کت نہ کنیں۔ اسلام آباد ءَ موسمیاتی بدلی ءِ سرا میان استمانی کانفرنس ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ آلودگی ءَ مئے بار کم اِنت، ما درستاں چہ گیش موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں ملک ءَ ہوار ایں۔ لاہور ہائی کورٹ ءَ پیکا ترمیمی ایکٹ 2025 کالعدم قرار دیگ ءِ درخواست ءِ سرا بنجاہی حکومت ءُ ایدگہ فریقاں نوٹس شنگ کنگ بیتگ۔ فیڈرل یونین آف جرنلسٹ ءِ نیمگ ءَ چہ دائر درخواست ءَ گوشگ بوتگ، قومی اسمبلی ءَ پیکا ترمیم بل منظور کتگ، آئی ءِ تہا فیک انفارمیشن ءِ سرا 3 سال بندیگ ءُ جرمانہ ءِ سزا بیتگ۔ درخواست گزار ءَ موقف اختیار کتگ کہ پیکا ترمیم ایکٹ آئین دیوکیں آزادی اظہار ءِ ہلاپ اِنت۔